لابارو ان وقت شروع ڪجي، جڏهن فصل جا تيلا ۽ سنگ سنهري يا پيلا ٿي ويا هجن. لابارو صبح جي وقت يا شام جو ڪرڻ گهرجي. گهڻي تيز اس واري مهل لابارو هرگز نه ڪجي، ڇاڪاڻ ته تيز اس ۾ سنگ ۽ ڏانڊيون ٽٽڻ ڪري نقصان ٿئي ٿو. لاباري کان پوء ٿيندڙ نقصان ۾ ٽيون حصو نقصان سٿريون ٺاهڻ يا ول کڻڻ دوران ٿئي ٿو. ان ڪري سٿريون صحيح ٺاهجن ۽ لاباري کان پوء ٻن کان پنجن ڏينهن اندر لڻيل ول ڪنهن صاف، سٺي ۽ مٿاهين جاء تي گڏ ڪري ڳاهه وارو ڪم اڪلائجي. جيئن تيز هوائن، برسات ۽ ڳڙي وغيره وارن نقصانن کان بچاء ٿي سگهي. ڳاهه ڳاهڻ لاء ٿريشر مشينون نهايت ڪامياب آهن، جن جي ڪري ٿوري وقت ۾ ان صاف ٿي ملي ٿو. پر ڪن حالتن ۾ ٿريشر ۾ خرابيء جي ڪري بوهه سان گڏ ان به ملي زيان ٿئي ٿو. ان ڪري هلندي ٿريشر کي روڪي بوهه ضرور جاچجي. جيڪڏهن بوهه سان گڏ ان ويندو هجي ته مشين جي مرمت ڪري پوء هلائجي. تيز هوا دوران ٿريشر هرگز نه هلائڻ گهرجي، ڇاڪاڻ ته تيز هوا جي ڪري سنهو بوهه اڏامي زيان ٿئي ٿو. ڪڻڪ جو ان لاباري تائين جيت جڻين کان آجو هوندو آهي. پر ذخيري ڪرڻ دوران ڪوئن، جيتن ۽ پکين وغيره جي ڪري گهڻو نقصان ٿئي ٿو. نقصان کان بچڻ لاء ذخيري وارن گدامن جي اهڙيء ريت بناوت ڪجي، جيئن انهن ۾ جيت جڻيا، پکي پکڻ ۽ ڪوئا نقصان پهچائي نه سگهن. ڪڻڪ ٻورين ۾ ڀري رکڻ لاء ٻوريون نيون ۽ مضبوط استعمال ڪجن. ٻيهر استعمال ٿيندڙ ٻورين کي چڱيء طرح صاف ڪري، ٽهڪندڙ گرم پاڻيء ۾ ٻوڙي، اس ۾ سڪائي پوء استعمال ڪجي. ڪڻڪ جون ڀريل ٻوريون هميشه فرش مٿان اهڙي نموني رکجن، جيئن انهن جي وچ ۾ وٿي رهي ۽ هوا جو چڱيء طرح گذر ٿئي ته جيئن اناج ۾ سيڪ نه ٿئي. ذخيري ڪيل اناج جي چڪاس ڪبي رهجي. جيڪڏهن اناج گندين وغيره ۾ رکڻو هجي ته گندين جي چڱيء ريت صفائي ڪري، مال جي ڇيڻن يا ڪوئلن جو دونهون ڪري، ان ۾ نم جا پن ملائي پوء گندين وغيره ۾ ڀري رکجي. جڏهن ته ٻج واري ان ۾ پارو يا دوا ملائي پوء رکجي. پر کائڻ واري ان ۾ پارو يا زهريلي دوا هرگز نه ملائڻ گهرجي. ان کان علاوه گنديء يا پليء ۾ ان مٿان شيشي واري بتي ٻاري رکي ڳولڻ بند ڪجي. ائين ڪرڻ سان گنديء يا پليء ۾ موجود آڪسيجن گئس بتيء سان گڏ ٻري ختم ٿي ويندي. آڪسيجن جيئن ختم ٿيندي ته بتي به بند ٿي ويندي. جنهن بعد گنديء يا پليء ۾ موجود جيت جڻيا آڪسيجن نه ملڻ ڪري مرڻ شروع ٿي ويندا ۽ ان کاڄڻ کان بچي ويندو.